ڳالھ تاں سݨو اساݙی۔ کوئی ڳالھ نہیں سݨدا، اٹھو۔ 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 اٹھی کھڑے ہوئے۔ ٻہو بھلا۔ ٻہو۔ اوئے چوکے دا ٻہو، اٹھے سے پلے سے۔ بھلا ٻہہ ڳئے۔ اٹھو۔ میں صحیح کجھ۔ اٹھو۔ بھلا اٹھی کھڑے ہوئے۔ ٻہہ ونڄو۔ کیا چاہندے وے یار؟ اوئے اپݨی ورزش کرویندا پئے۔ ٻہو، ٻہو۔ اوئے میݙی ڳالھ نا پتر کن کھول تے سݨ گھنو۔ ہک منٹ، پیچ کس ݙیویں جو میں کن کھول تے تہاݙی ڳالھ سݨاں۔ اوئے میرا پتر، پیچ کس نال نہیں کھولݨے، محاورہ ٻولݨے، محاورہ میں۔ اچھا، اچھا۔ ٻولو صحیح، ٻولو کیا؟ میرا پتر، 2 ݙینہہ دے اندر اندر میرا قرضہ تساں نہ چکایا نا، جے تساں پرنوٹ تے اسٹامپ میکوں لکھ تے ݙتی کھڑے وے، میں پولیس والے کوں ݙے ݙیساں، تہاݙے خلاف پرچہ کٹوا ݙیساں، تہاکوں میں جیل کروا ݙیساں۔ او سائیں، اوندے وچ اے وی تاں لکھیا پئے، جیں ویلے ساݙے کنے پیسے امسن، اساں تہاکوں ݙے ݙیسوں۔ ہوں ڄاݨے ݙیسوں۔ کیا مطلب ہے؟ کیا نہیں لکھیا پیا؟ کوڑ مریندا پیا؟ میں ڄاݨدا پیا، او میں کوڑا؟ نہ، نہ، تساں تاں کوڑے وے، میرا مطلب ہے کہ تساں سچے وے، کوڑے تاں اساں ہیں، تہاݙے ٹائم تے پیسے نہیں پڄائے۔ ہݨ وݙے وے، ہݨ تساں ساݙے تے تھوڑی جی نرمی کرو چا۔ اے ݙیکھو، 2 ڄاݨے کوں نا، تساں 2، 3 سال دی ساکوں مہلت ݙیو، اساں تہاݙے پیسے تہاکوں ݙے ݙیسوں۔ ہاں۔ بکواس نہ کرو، اے تھوڑی نرمی ہے، تہاکوں میں 2 ݙینہہ ݙتی کھڑا۔ اساں نہیں کریں، چلو تساں کرو، مطلب ݙیکھو، تساں جو آکھو۔ میں بیمار بندہ، زیادہ میرے نال نا، اے چیچ نہیں کرݨا۔ او صحیح، پیسے ہیں نے، نیت دی مار نے، ݙیندے نے، پیسے تاں ہیں نے۔ توں وچ بک دا ݙیلا آ پئی۔ ݙیکھو، ہݨ ݙیکھو، اے وی آہدا کرے تہاکوں کنے پیسے ہیں، تاں ݙیندے کیوں نہیں؟ صحیح، پیسے ہوون ہا، تاں اساں آ تے تہاݙے منہ تے ماروں، اے مطلب ہے، آ تے تہاݙے جھولے ساݙیوں آ۔ ہاں۔ تہاݙے سر دی قسم ہے، ساݙے کنے پیسے کائنی۔ پوریاں قسماں کھا، تساں میرا سر چٹ کری جو پتر۔ جے میں آہدا پیا نا، 2 ݙینہہ اندر میرے پیسے پڄاؤ۔ ساݙے کنے پیسے ہوون نا، اللہ دی ایاں کے تھی ونڄوں۔ میری ڳالھ سݨو سائیں، اساں کجھ تاں مہلت ݙیو، 2 ڄاڑے، چوکھے ڄاڑے ہوندے ہن۔ اے اساں گھر ویسوں، 2 ڄاڑے مکی ویسن۔ اے میں تہاکوں آہدا پیا، میکوں زیادہ تپاؤ نہ۔ پولیس کوں فون کرݨا ہی پوسے۔ میں ہݨ میرا نمبر۔ میری ڳالھ لاواں نمبر۔ ڳالھ تاں سݨو سائیں۔ رکھو سائیں، رکھو حالی، رکھو ایکوں۔ کیا رکھو؟ 4 سال تھی ڳئے، تساں میکوں لارے لیندے ودو۔ ہݨ 2 ݙینہہ دی مہلت تھوڑی ہے تہاکوں۔ میکوں پیسے جو تہاکوں پتہ پیا۔ میری ادائیگی کرو قرض دی۔ میں آہدا پیا تہاکوں۔ بس سائیں، اساں پتہ نہیں تہاݙے واسطے کیا سوچی کھڑے ہاسے۔ تے کیا سوچی کھڑے ہاوے؟ میرے واسطے تساں کجھ نہ سوچو، بس تساں میرے پیسے واپس کرو۔ 2 ڄاڑے وچ اتنے پیسے ساݙے کولوں کٹھے کائنا تھیسن، نہ اساں کوئی بینک لٹ سڳدوں، نہ اساں کوئی چوری کر سڳدوں۔ میکوں ݙسو، ساݙے کنے ہے کیا بکھ دے علاوہ؟ سائیں، ساݙے کنے 2 سال تک وی حالی نہیں تھی سڳدے۔ 4 سال تھی ڳئے، 2 سال ٻئے منگدے ٻیٹھو۔ بھائی، ڳالھ سݨو، جب تساں پیسے ݙیوݨے کائنی تاں میں کنوں قرض کیوں چاتا ہوئے؟ کیا پتہ سائیں، کیا پتہ ساݙے اتے ایویں زوال آوے سے۔ ہاں۔ بس تہاݙا ہکو ہی حل ہے۔ نانگ کھادے، تیں منحوس دے پیسے گھن تے اساں کم وچ لاتے۔ ایہو میرا مطلب ہے۔ تیں سیٹھ کولوں پیسے گھن تے کم وچ لاتے۔ ہاں، بس او جیویں تیرے پیسے لاتے سے، بس ساݙے نصیب وچ نہ ہن۔ بس تہاݙا ہکو حل ہے، ہݨ تہاکوں پولیس دے ہتھوں پکاوݨا پوسی۔ چلو اٹھو وے، اٹھو۔ 2 ݙینہہ اندر میرے پیسے نہ پڄوایو نا، میں تہاکوں پولیس دے حوالے کر ݙیساں۔ چلو، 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 اسی کجھ کریں توں کجھ۔ دفع تھیوو۔ پر میں ہک دفعہ ولا سوچ گھنو، کجھ مہلت ودھاؤ چا۔ جلد بازی وچ کوئی فیصلہ گندا نہ کر۔ میں سوچ کے دفع تھیوو، دفع تھیوو، دفع تھیوو، دفع ہو نا۔ اگر بیمار بندہ، اگر بیمار بندہ میں، میکوں ساہ چڑھدے، اے نامراد قرضہ گھن گھن، میرا واپس نہیں کریندا پیا، نامراد دے ٻچے نہ ہوئے تاں۔ اوئے توں ہی کوئی بکواس کر گیا۔ سائیں، میں تہاکوں روکیا تاں ہم، انہاں کوں قرضہ نہ ݙیو، بھائی تے ولا قرضہ ݙے ݙتا ہوئے، میں ایں ڳالھوں دخل اندازی کریندا کائنی، میں تاں ٹھیک ہے ولا مرضی ہے نا۔ توں میکوں روکیا، توں میکوں نامراد روکیا کیوں نہیں؟ میں انہاں کوں قرض ݙے کھڑا۔ پہلے روکیا تاں ہم ݙو ترے دفعہ سے، انہاں کوں قرضہ نہ ݙتا کرو۔ بکواس کر دے، کیوں نہیں روکیا توں؟ اچھا خیر ہے بس۔ بلڈ پریشر ہائی تھئے میرے، دل کوں نہ لاتا کرو۔ رک وے منحوسا، رک۔ کیا تھی ڳیا؟ تیݙے ڳیڑ پاتے ہوئے ساکوں برباد کیتے تے ڳیڑی میں ہاں تے بربادیاں توں کری ودی۔ توں چاہندی جو ایہو قرضہ لہہ ونڄے؟ میں تاں چاہندا اے قرضہ ہی لہہ ونڄے، کوئی ٻیا قرضہ گھن گھنوں۔ ہݨ میری ڳالھ سݨ، تیرے والی معشوق نہیں لیلا؟ ہاں۔ ایندی شادی کروا ݙے توں سیٹھ نال۔ پاگل تھی ڳئی؟ او کیا تھی ڳئے تیکوں؟ تیرا دماغ خراب تھی ڳئے؟ معشوق ہی ݙیندے کوئی؟ ہاں، معشوق ݙیندے کوئی؟ کیوں نہیں ݙیندا؟ میری ڳالھ سݨ، آخری ریل چلدی پئی ہے سیٹھ دی۔ تیکوں پتہ ہے اڄ مرے، کل مرے، ایندا نکاح کرا ݙیندوں۔ جیڑھے ویلے مر ڳیا، جائیداد اپݨی ساری لیلا نال، ول تیݙی شادی تھی ویسے۔ تیکوں پتہ ہے او کیا کرݨے؟ کجھ نہیں کر سڳدا۔ جے او فوت نہ تھیا تاں ولا؟ کیوں نہ تھیسے؟ مرݨا تاں ہے نا آخر، اڄ نہیں کل۔ لیلیٰ نال میں ڳالھ کیویں کریساں؟ او کائنا منیسے یار، میکوں پتہ ہے۔ من گھنسے، اوکوں توں سمجھا، آکھ ایندی جائیداد اتنی ہے، اتنی ہے نا، جو اساں سنبھال کے نہ سڳسوں۔ چند ݙیہاڑیں دی ڳالھ ہے، تیکوں پتہ ہے یکا بیمار ہے، کھوں کھوں دا ماریا ہے نامراد۔ جلے مر ڳیا، سارا کجھ اپݨا تھی ویسے۔ اے تاں تیری ڳالھ ٹھیک ہے، مشورہ تیرا بہترین ہے، لیکن لیلیٰ کوں کیویں منویساں میں؟ لیلیٰ کوں میکوں توں سمجھ، اے تیرا کم ہے، میرا نہیں۔ اچھا۔ ہاں۔ چلو، ٹھیک ہے، کوئی نہ کوئی کرݨ والا۔ ہاں، ڄل۔ ہاں، آ بھلا۔ ہائے، اتھاں گرمی ݙاڈھی ہے، پتہ نہیں کیں ویلے آسی، کتھاں ڳیا ودا رہندے۔ ہے ویلا ولا ہی ٹائم تے نہیں پڄدا۔ کتھاں رہ ویندیں توں؟ کتھاں رہ ویندا؟ بس، تیکوں پتہ ہے، میرے کنے کرایہ دے پیسے ہن کائنا، رکشے دے پچھوں بھڄ تے آیا میں۔ ہاں، او تاں میکوں پتہ ہئی۔ اچھا۔ ہاں۔ میں تیکوں ہیں سانگوں سݙیا ہم۔ ہاں، کیا واسطے سݙیا ہاوی؟ ݙس جلدی۔ توں چاہندی کہ میکوں پھانسی نہ تھیوے؟ ہاں، میں نہیں چاہندی۔ توں چاہندی کہ میکوں جیل نہ تھیوے؟ اللہ نہ کرے تیکوں کجھ تھیوے۔ بھلا تیکوں میری ڳالھ منݨی پوسے۔ ڳالھ منݨی پوسی، او کیجھی ڳالھ ہے؟ چھوٹی جی ڳالھ ہے، اگر توں ایہا میری ڳالھ من گھنیں نا، ہاں، میری جان بچ ویسے۔ منیسیں سہی میری ڳالھ؟ ݙسیسیں تاں، پتہ نہیں ہݨ منݨ دی ہے یا کائنا۔ منݨ دی ڳالھ ہے نا یار، توں میرے نال وعدہ کر کہ توں میری ڳالھ منیسیں۔ وعدہ میں نہیں کریندی، توں پہلے میکوں ڳالھ ݙس۔ ڳالھ ایویں ہے۔ ہاں۔ سیٹھ نہیں سیٹھ، سیٹھ شفو۔ اچھا، اچھا، کیا ہے، اوکوں مر ڳئے؟ اللہ کرے مر ونڄے، لیکن او کائنی مریا۔ اساں اوں کنوں قرضہ چاتی کھڑے سے۔ اچھا۔ ہاں، تے ہوندے ݙیوݨے اساں پیسے۔ اچھا، چوکھے پیسے ݙیوݨے وے؟ اے نہ پچھ توں۔ ہاں۔ اساں اوندے پیسے ݙیوݨے، او اساکوں آہدے اگر ݙو ݙیہاڑے تک میرے پیسے نہ ݙتووے، ہاں، تاں میں تہاکوں جیل کرا ݙیساں۔ جے اساکوں جیل تھی ڳئی، تاں آپاں ولا کݙاہیں کائنا مل سڳسوں۔ میں ولا پتہ کیا؟ ہاں۔ اساں ولا سوچے سے کہ بھئی اے جیڑھا قرضہ نا معاف تھی سڳدے۔ اچھا، او کیویں تھی سڳدے؟ اگر توں ساݙی ڳالھ من گھنیں نا، ہاں، ساݙی جان بچ سڳدی ہے۔ اچھا، ہاں۔ اگر میری ڳالھ منݨ اچ تیری جان بچ سڳدی تاں ولا ݙس میکوں کیا ہے؟ سیٹھ شفو نال نا، ہاں، توں ݙیکھاں شادی کر گھن۔ میں شادی کر گھناں؟ تیرا دماغ خراب تھی ڳئے، میں شادی کر گھناں؟ میں کیوں اوندے نال شادی کراں؟ توں شادی کریسیں، ساݙا قرضہ معاف تھی ویسے۔ میری ڳالھ سݨ، ہوندے باقی چوکھے ݙیہاڑے بچے ودن، اڄ مرے یا کل، او جیویں ہی مردا پئے نا، ساری جائیداد دی مالک توں تھی ویسیں۔ ہاں۔ توں کہنا سمجھ گھن میں تھی ڳیوم، او جیویں مرسے، بھلا توں تے میں شادی کر گھنسوں۔ کیویں شادی کر؟ اگر او نہ مریا تاں بھلا؟ کیوں نہ مرسے؟ او کوئی پٹا لکھوائے جو کݙاہیں کائنا مرسے؟ میں اوکوں ݙیکھ تے آیاں، بالکل آخری ساہ ہن اوندے۔ ݙیکھ، میری ڳالھ من گھن، میری جان نہیں وی توں۔ وے کیجھا عاشق ہے وے توں؟ اپݨی معشوق ہی کوئی ݙیندا ہے؟ وے ݙیندے کہیں سے پئے، کجھ ݙیہاڑیں دی تاں ڳالھ ہے۔ ݙیکھ، تیکوں اللہ دا واسطہ اے، نہ تاں ساکوں پھانسی تھی ویسے، قرضہ نہ ݙتوسے تاں۔ تے اگر او ٻڈھوڑ نہ مرا تاں میرا تاں ستیاناس تھی ویسے۔ وے ایہو جیہا ڳالھ نہ کر، او اگر نہ مریا، آپاں اوکوں آپ مار ݙیسوں۔ توں ٹینشن نہ گھن۔ اے کیجھیاں ڳالھیں توں کریندا پئیں؟ توں کوئی پی تے تاں کائنی آیا کھڑا؟ میں کائنی پی تے آیا، میں ہوش اچ ہاں۔ بس توں میری ڳالھ من چا ایہا۔ ایہا آکھ ݙیکھ، میں تیکوں زندگی اچ بھلا کݙاہیں کوئی ڳالھ کائنا کہساں۔ شادی تیری ڳالھ منݨ دی کائنی نا، کیویں من گھناں؟ کیوں کائنی منݨ دی یار؟ توں میری خاطر اتنا نہیں کر سڳدی توں؟ میں بڑے ماݨ نال گیڑی کوں آکھ تے آیا کہ میں اوکوں منوا گھنساں۔ کجھ ݙیہاڑیں دی ڳالھ ہے، کجھ ݙیہاڑیں دی۔ اچھا۔ ہاں۔ پکی ڳالھ ہے نا، بیمار ہے، مر ویسے نا؟ مر ویسے۔ میکوں تاں اتنا یقین ہے کہ جیویں تیرا گھنڈ چیسے، اتھے ہی ساہ نکتا ویسے اوندا۔ اللہ کرے ایویں ہووے۔ ہاں۔ اگر او نہ مریا تے بھلا؟ نہ مریا تے بھلا مار ݙیسوں۔ توں ٹینشن نہ گھن، بہرحال تیکوں میں ہوندے نال کائنا نہ رہݨ ݙیساں۔ بس اساݙا قرضہ معاف تھی ونڄے ہک دفعہ۔ شادی ݙیکھ گھن۔ میں ݙیکھ گھدے، ہݨ تیں ݙیکھݨا ہے۔ میں ݙیکھݨے؟ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں تیکوں صحیح لڳدا۔ ہاں، اوئے، میکوں ایہا امید ہے تیرے کنوں۔ توں میکوں نہ کر نہیں سڳدی۔ بس ٹھیک ہے، ہاں۔ بس توں ہݨ گھر ونڄ، توں ݙیکھ شادی دیاں تیاریاں کر، اساں ہݨ ونڄ تے ہونکوں تیار کر ویندوں۔ ٹھیک ہے؟ اتنی جلدی شادی وی جلدی؟ شادی جلدی تھیسے تاں جلدی مرسے ہو۔ ہاں۔ بس ٹھیک ہے، ہاں، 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 توں ونڄ، توں ونڄ۔ ہاں۔ ٹھیک ہے، ونڄ توں۔ شکر ہے وے، اے من ڳئی ہے۔ ہݨ ذرا قرضہ ہی معاف تھی ویسے، ٻئے وی ہیں کنوں پیسے چا گھنسوں۔ ایندے مرݨ دے بعد کیا پتہ ہیں ساری جائیداد دے مالک اساں ہوں۔ وے گیڑیا! اوئے رپڑیا۔ جی سائیں۔ اوئے نامرادے کوں میں ݙو ݙینہہ the time ݙتا ہا۔ حالے او میری عینک the range اچ نہیں امدے پئے۔ وے کتھاں ڳئے نامراد او؟ او سیٹھ صاحب، ہاں۔ ہݨ او نہیں امدے۔ ہݨ تاں مگر انہاں کوں پکڑوا گھنو ہا نا، تے چنڳے رہ ونڄو ہا۔ ڳالھ توں صحیح آکھیندا پئیں۔ ہوں نامرادے کوں میں ہوں جیڑھے پکڑوا ݙیواں ہا تاں ڳالھ ٹھیک ہے۔ اوئے، اوئے، آمدے پئے نے اوݙے۔ او ݙیکھو، آمدے پئے نے۔ ہاں، میکوں لڳدے کہ پیسے ݙیوݨ آمدے پئے نے۔ صحیح۔ کوئی حسد کائنی، چل، کوئی حسد کائنی۔ چلو۔ دفع تھی، پیسے کڈھو، پیسے کڈھو۔ اوئے تہاکوں ݙیکھ ݙیکھ تے میݙے اکھیں وی تھک ڳن تے میݙی عینک وی تھک ڳئی ہے۔ جلدی کرو، پیسے کڈھو۔ اوئے سئیں، پیسے دا کوئی مسئلہ ہے؟ ہاں، ݙیو نا، مسئلہ کر تے ݙیو۔ ہک پیسے، روپیے تے روپیہ چڑھا تے ݙیوں۔ میں روپیہ اوئے سئیں، پیسے دا کوئی مسئلہ ہے؟ ایویں پیسے کڈھیساں، ایویں تہاݙے منہ وچ مریساں نا۔ اوئے، اے ڳالھ نہیں کرݨی۔ ہاں۔ پیسے ݙیسوں۔ ہاں۔ جی ہاں، جتنی تہاݙے پیسے ہن، اساں تہاݙا احسان نہیں چیندے۔ یار، میں آہدا احسان نہ چاؤ، پتر، میݙے پیسے ݙیو چا، مہربانی کر تے۔ پیسے، پیسے، پیسے۔ اوئے اساں سیٹھ صاحب تیݙے بارے پتہ نہیں کیا سوچی ودے ہاسے۔ پیسے دی پیسے۔ پیسے توں گھن اپݨے۔ اے ڳالھ کائنی جو اساں ہݨ تیݙے پیسے کھا ویسوں۔ پتر، پیسے تاں میں تہاݙے کنوں گھنساں۔ ہݨ میکوں اے ݙساؤ توں میݙے بارے کیا سوچی ودے ہاسے؟ میں کݙاہیں کائنا ݙسیساں تیکوں کہ تیݙے بارے اساں چنڳا کیا سوچی کھڑے ہاسے۔ اوئے ݙیکھ میݙا پتر شہری، توں میݙا ٻال نہیں وی؟ ݙس میݙا ٻچہ، ݙس، ݙس، ݙس۔ نہ، نہ، توں اپݨے پیسے گھن۔ ݙے یار پیسے، مار ایندے منہ دے اتے۔ اوئے پیسے، میں تاں ہک منٹ دے وچ ایندے منہ دے وچ ماراں۔ یار ڳالھ۔ لیکن جیڑھا کجھ اساں سوچی کھڑے ہاسے، اساں پتہ کیا سوچی کھڑے ہاسے؟ یار، وݙا بے دید آدمی ہے توں۔ اساں کل آکھی، میں تاں پولیس دے حوالے کر ݙیساں، تساں اگر میݙے پیسے نہ ݙتووے تاں۔ یار، اتنا بے دید وی ہوندے کوئی؟ ݙیکھو پتر، میکوں ویڑھا نہ کرو، جیڑھی ڳالھ سوچی ٻیٹھو، میکوں او ݙساؤ۔ اساں سوچی کھڑے ہاسے جے ایکوں ٹائم نال قبرستان چاڑھو۔ ایہو میݙا مطلب ہے کہ اے جیڑھی حالت نال بیمار تھیا پئے، ہاں۔ اے ٹائم نال شودا قبرستان پہنچ ویسے۔ کیوں نہ میں ایندے بارے کجھ سوچاں۔ اساں ٻہہ تے ساری رات سوچیندے رہ ڳئے سے۔ مریض بندہ ہی نا توں۔ اے منحوس تاں تیݙے بارے کجھ نہیں سوچیا۔ ڳالھ سݨ، جیکر تساں میکوں سوچی ہوئی ڳالھ نہیں ݙسیندے نا، تاں میݙا قرضہ کڈھو۔ قرضہ؟ ہک منٹ، ہک منٹ۔ قرضہ ݙیندوں، قرضہ ݙیندوں، جیڑھا اساں چنڳا سوچی ودے تیݙے بارے، او ولا کینسل، کینسل، کینسل۔ مار لیندے منہ تے۔ نہ، میݙی ڳالھ سݨ پتر، اے جذبات تھی، او پیسے وی۔ اساں سوچے سے کہ یار، وݙی ظالم شے کلہیپا، اے تیݙی مݙی ٻئے لوک کھا ویسن، کتے ٻلے۔ میݙا پتر بالکل سچ آہدے۔ کلہیپا ݙاڈھا برا ہے۔ جیلے میں سویرے اٹھدا نا، اپݨے آپ دیوار نال ڳالھ کرے۔ میں ݙے ویسے پیسے، ݙے ویسے، بس چھوڑ۔ میں کو ݙس سہی، کیا سوچی ودے ہاں میں ایندے بارے۔ ڳالھ سݨو، تساں پیسے تاں مل ویسن، میکوں جیڑھی ڳالھ سوچی ہے نا پتر، او میکوں ݙسو چا۔ ڳالھ ایہا سوچی سے، تیݙی شادی کریندے پئے سے۔ چھوکری ݙیکھی نا، چھوکری، ایویں پاݨی جو پیوے، سنگ کنوں نظر تے وینا۔ سبحان اللہ۔ ہاں، اے کتے ٻلے کھا ویسن۔ اوئے تیݙی ذال ہوسے، تیݙی خدمت کریسے، گھٹ نپ کریسے، ٹکر پاݨی ݙیسے تیکوں، تیݙی ایہا بیماری تیکوں جیڑھی چھوڑ ویسے۔ اچھا، ماشاءاللہ پتر، میݙے بارے تاں بڑی چنڳی ڳالھ سوچی کھڑے وے۔ جی ہاں۔ جیکر تساں میݙی شادی کریندے نا میݙا پتر، تے ولا قرضہ تہاکوں معاف۔ نہ، نہ، اساں کہیں دا احسان نہیں چاہندے۔ بالکل نہ، بالکل نہیں۔ ایندا مطلب اے نہیں کہ اساں ہݨ تیݙی شادی کرویندے پیوں، توں اساݙا قرضہ معاف کر ݙے۔ نہ، نہ، اساں حصہ ہݨ کریندے کائنی پئے۔ نہ، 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 نہ۔ مرگی دا دورہ پئے ڳئے، غصہ تھی ڳیا۔ میں ٹھیک تھی ڳیا پتر۔ ہاں، ٹھیک۔ اچھا میݙے پتر، ہاں۔ ڳالھ سݨو، میں تاں قرضہ تاں معاف کیتی ٻیٹھا۔ تاں میݙے گھر جو وسیندے پیو، تاں ݙاڈھے چنڳے ٻال میݙے پتر۔ شادی ہا۔ ہاں میݙا ٻچہ، ڳالھ سݨ، قرضہ معاف ہے۔ اساں تیݙا قرضہ واپس کریسوں۔ اساں کیویں منوں یار؟ اوئے رپھڑیا۔ جی سئیں۔ اوئے پتر، ہناں کوں چپ کرا وے، بڑی اہم ڳالھ تھیندی پئی ہے۔ وے میں ہناں دی سݨاں یا ہناں دی ڳالھ سݨاں؟ نہ، اساں کیویں منوں کہ ساݙا قرضہ معاف ہے؟ ہاں۔ تہاکوں پتر یقین کائنی ہوندا پیا نا؟ کائنا۔ ہاں۔ اوئے رپھڑیا۔ جی سئیں۔ اوئے پتر، انہاں دے جیڑھے پرنوٹ اسٹام لکھے پئے نا، جی ہاں۔ انہاں کوں پھاڑ گھت۔ ہاں سئیں، پھاڑیسوں۔ ہݨ یقین آوے؟ ہاں، اوئے پھاڑ سٹ وے۔ ہاں۔ اوئے، او پھاڑ سٹی تے سیٹھ صاحب، بوتل تاں منگواؤ۔ اے بوتل، صدقے تھی وا، وا، ونڄ وے میݙے ٻچے واسطے بوتل وی گھن آ، تے کلو کھیر وی گھن آ، کھیر سوڈے پڑسے، کھیر۔ اچھا، اے ݙسو سیٹھ صاحب، ہاں۔ کوک دی ہووے، فینٹا ہووے کہ سیون اپ ہووے؟ اپݨی ماں والی فینٹا گھن آ۔ فینٹا گھن آواں؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں پتر، تساں نا، اے والا شادی دی ڳالھ تاں پکی ہے نا؟ ہاں، پکی ڳالھ ہے۔ توں اپݨی تیاری کر، اساں کوار دی تیاری کروا گھندے۔ ہاں۔ ٹھیک ہے۔ سیٹھ صاحب، تساں شادی دی تیاری کرو تے اڄ شام کوں 5 وڄے تہاݙا نکاح پویندے پئے چھوہر نال۔ اے، میکوں تیار کیتی ٻیٹھو، میں تیار ہی تیار ہاں۔ میں تاں مولوی کوں آکھ آیاں جنازے پڑھݨ واسطے۔ نکاح کیتے، نکاح کیتے۔ نکاح کیتے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی سیٹھ صاحب۔ اچھا، بھلا او ڳالھ قرضے والی۔ یار، ڳالھ، قرضہ معاف ہے پتر، قرضے دی ڳالھ چاؤ ہی نہ۔ ہاں۔ کاغذ سمجھو پھڑی ڳئے۔ اچھا، میݙی ڳالھ سݨو، جو جا نقشہ چھکے وے چھوہر دا، پاݨی پیندی ہے تے ڳلے چوں پاݨی نظردے، ڳالھ تاں ٹھیک ہے۔ نقشہ مولوی میکوں آکھے، لوکیں دی بݨیندوں تجر والی قبر، ایندی سلھیں والی بݨے۔ قبر کتھوں؟ نکاح، نکاح، نکاح۔ او اچھا، نقشہ، ہاں، ٹھیک ہے۔ او میں قبر دا نقشہ۔ نہ، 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 نہ۔ چھوہر سوہݨی ہے نا؟ ݙاڈھی سوہݨی ہے، ݙاڈھی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی۔ او، قرضہ معاف ہے نا؟ کو تو معاف ہے، بالکل معاف ہے۔ چلو ٹھیک۔ اساں چھوہر کوں تیار کر جیڑھا کیتے وے او معاف، جیڑھا نہیں وے کیتا او وی معاف۔ بس، ٹھیک ہے۔ ہاں۔ اللہ تیکوں معاف کرے تے اساں کوار کوں گھدی آؤں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آؤ وے۔ اے ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں۔ یار دی شادی ہے، من ٹھار دی شادی ہے۔ اپݨے آپ کوں آہدا پیا۔ السلام علیکم سیٹھ صاحب، سیٹھ صاحب۔ وعلیکم السلام۔ وے بے وقتا مہمان آ، کیا ہی؟ بس سئیں، کم آیا تہاݙے کنے۔ کیڑھا کم ہے او نکمیا؟ تھوڑے جیہے پیسے چاہیدے ہن۔ ڳالھ سݨ، پیسے دے ناں نہ گھنیں میݙے سامݨے۔ میݙی شادی ہے، میں تیاریاں پیا کریندا اپݨی شادی دیاں۔ تہاݙی شادی ہے؟ ہاں، میݙی شادی ہے۔ کیکوں پرنیندے پئے وے؟ میں اپݨے آپ کوں پرنیندا پیا، اپݨے آپ کوں۔ اپݨے آپ کوں؟ ہاں، یعنی کہ میݙا رشتہ لبھے نے، ہݨ میݙی شادی تھیندی پئی ہے۔ اچھا، تہاݙا رشتہ تھی ڳئے، تہاݙی شادی تھیندی پئی ہے؟ میݙی شادی تھیندی پئی ہے۔ اے منحوس کوں کہیں ݙے ݙتی ہے ول؟ کیا بڑ بڑ کرتی ٻیٹھی؟ او میں آکھے، ماشاءاللہ ولا، اے تاں خوشی دی ڳالھ ہے سئیں۔ ہاں، ݙیکھا جی۔ ولا تاں قرضہ میکوں تھوڑا جیہا زیادہ ݙیویجو۔ کیا قرضہ؟ تیکوں میں آکھیا میں تیکوں قرضہ ݙیساں؟ بندہ پتر بݨ تے توں اٹھی ونڄ۔ میں لڳا ٻیٹھاں اپݨی شادی دی تیاری، حالی میں خساب وی لاوݨا ہے۔ خساب؟ یعنی کہ کلر۔ کلر کتھاں؟ مچھاں ݙاڑھی تاں ہے نہیں کائنا؟ اے پچھوں کھوتی کول ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ ولا پیسے تاں ݙیو سئیں۔ او بکواس نہ کر، پیسے کائنی، تیکوں آکھیا نا، شادی دے بعد وی بس سوچیساں۔ مطلب ہے تساں قرضہ نہیں وے ݙیندے میکوں؟ جب تیکوں میں انکار کیتی ٻیٹھاں قرضے توں، ونڄو، اٹھو، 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 کانڈ نہیں کھاؤ، روح فراق تھی، اٹھو۔ نہ ہݨ جواب سمجھا۔ اوئے جواب ہے، ونڄ، ونڄ، دفع تھی ونڄ، تیکوں میں آہدا پیا۔ اچھا، میکوں اے ݙسو ہاں سئیں، اے جیڑھے تہاکوں رشتہ ݙیندے پئن، او اندھے ہن کیا؟ کیا مطلب ہے تے بھائی؟ اندھا ہوسیں توں، اندھا ہوسیں تیݙا پیو۔ پہلے تاں تیکوں میں قرضہ ݙیواں، ہݨ بالکل کائنا ݙیساں۔ اٹھی، اٹھی، اٹھی نامرادا۔ میکوں لڳدے او عقل کنوں فارغ ہن جیڑھے تہاکوں رشتہ ݙیندے پئن۔ عقل کنوں توں فارغ ہیں، توں نہیں سوچا میݙے بارے دے وچ، یا سوچ توں سوچا۔ اٹھی، اٹھی ونڄ، میں آہدا پیا چاٹ مریساں منہ دے وچ۔ نک پھسیا ویسی، اٹھی نامرادا توں۔ اچھا چلو، ماشاءاللہ تہاݙی شادی تھیندی پئی ہے۔ ہاں۔ اللہ سئیاں، ایں بندے دی شادی تھیندی پئی ہے۔ ماشاءاللہ۔ تے جیویں گھنڈ چاوے، ہاں، اونویں دا ساہ نکلدا ونڄے۔ اٹھی نامرادا، ساہ نکلے تیݙے پیو دا، ساہ نکلے تیݙی ماں دا۔ حالے تاں میں پرنیندا پیا، نامرادا پرنیجݨ توں پہلے میݙا ساہ کڈھ ویسی۔ اے ݙیکھو ماشاءاللہ کیجھی خوشی دا ݙینہہ ہے۔ اور میں نینگر دی شادی تھی ہے۔ اے سبحان اللہ، میں موجود تے میݙی ذال وی موجود۔ اوئے، کہیں دیر چا ہݨ گھنڈ زیادہ کیوں ݙیوی؟ شرما تاں نہ۔ ماشاءاللہ۔ ݙاڈھی سوہݨی۔ سیٹھ صاحب، سیٹھ صاحب، سیٹھ، سیٹھ صاحب۔ سیٹھ صاحب، سیٹھ صاحب، سیٹھ صاحب، اللہ تہاکوں جنت نصیب کرے۔ آمین۔